التماس دعا پر تاجیل ضرور رضوان علیہ الصلوۃ والسلام بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه وارث کے ظہور کی دعا ہے بابا متوجہ میں قائم بادشاہ دی ظہور دی دعا منگنا گا تو سبنے والے پاس دے دے کمال ہے بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا محافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوان وتمتعه فيها طويلا يا رب محمد مع آل محمد وعجل فرج آل محمد يا قائم آل محمد الہی مجلس عزا قبول فرما تمام شرفادہ صف مظلوم تٹورایا قبول فرما تمام ماتمیان دی نوکری مولا قبول فرما مجلس تا مقصد دعا ہوئے ناراض ہو گئے ہو پوری کسے صاحب جائیداد دے گھر وچ ہے یا کسے مزدور دے گھر وچ ہے مجلس دا نتیجہ دعا ہوندی اس واسطے ممبر رسول تے بڑی عقیدت بڑی مودت بڑی محبت دے نال اس خانوادہ ہے سادات دعا کر رہے ہیں کہ مالک ازاداری والا سلسلہ اینا دیا نسلہ اچھ مولا قائم آر بائی اللہ رب العزت اس خاندان میں جتنی مرحوم ظاہر دنیا چھوڑ چکن یقیناً انہوں نے درجات بلند مزید بلندی درجات اللہ اس بادشاہ حسین دے گھر جتنے مقروض ازادار اس بھی فرما ہے ذکر دے صدقے غائب تو مدد فرما میرا مالک قرض ادا فرما جنہ مومنہ دے گھر کوئی نہیں بادشاہ حسین دے صدقے مولا عزت والی چھت عطا فرما جنہ مومنہ دے بچے زیر تعلیم ان مالک کامیابی و کامرانی اتنے تک کسے ازادار دے قریب موت نہ ہوئے جتنے تئی اپنے بادشاہ حسین دے شہر دے زیارت نہ کرے میرا مالا یقیناً اس صف وچ سب ازادار ہیں سب ماتمی ہیں کیونکہ یہ دروازہ اتنا بڑا ہے ہر جھولی بلند ہے میرے مالک ہر جھولی تے اپنا کرم فرما ہر ازادار دی نیک شرائع حاجات قبول فرما میرے مالا ماتمیاں دی محافظت فرما ازاداری دی محافظت فرما اس قوم کو کسی کمینے دا محتاج نہ کرے اللہم صلی علی محمد مع آل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد ماتم کے مخالف کو نمازی نہ سمجھنا بہت مہربانی اللہ نظر بد تو محفوظ رکھے جنت تو زیادہ خوبصورت ماحول ہے اس ماحول دی زیارت کرنی میں اپنے واسطے بہت بڑا شرف سمجھنا نوکری تو پھر سعادت دے سامنے اتنی ہونی جتنی میری اوقات ہے ماتم کے مخالف کو نمازی نہ سمجھنا پاکستان دی نمائندگی ہے دو دن دی سعادت دی محنت ہے او آندہ ہی نہیں جڑا ماتمی نہ ہوئے او اتھا آندہ ہی نہیں جڑا ازادار نہ ہوئے نتیجے تے ہر چہرے دی زیارت کرنا چاہنا
کہ سادات دی عدالداری اچ کتنی شمولیت رکھ دیو عرض کر رہا ماتم کے مخالف کو نمازی نہ سمجھنا تو بولے تو کیا فرق ہے تو نہ بولے تو کیا فرق ہے ماتم کے مخالف کو نمازی نہ سمجھنا کیوں عباس کا دشمن ہے مصلی پہ کھڑا ہے جنہ دے اندر علی دلال ہاتھ اچے بہت شکریہ صاحب جیتے رہو سید مولا سلامت رکھے ماتم کے مخالف کو نمازی نہ سمجھنا ماتم کے مخالف کو نمازی نہ سمجھنا عباس کا دشمن ہے مصلی پہ کھڑا ہے بہت بڑا ٹائٹل میرے سامنے القائم چکوال نہ دیکھ میں آ رہا ایک سٹیٹس ہے میں ان گل کو بالکل اچھا نہیں سمجھتا کہ میں بار بار مائک والے پاس متوجہ ہوا جو انہوں کو ڈسٹرب کرا تر منٹ اویں چلنا چاہیے جی میں ان دا سٹیٹس ہے تر منٹ تو بعد اگر میں سائل ہوا تو پھر میری مکمل مجلس اویں چلنی چاہیے اگر میں نائل نہ ہوا تو پھر اپنی مرضی نالی کو چلاؤں اللہ تو زندگی کرے مالک تاری نوکری قبول فرماوے جناب پہلے تو آخری بندے تھے ایسا درود تلاوت فرماؤ سارے تو جنت واجب ہو جائے اجازت ہے سادات نوکری شروع کرو جی اللہ زندگی کرے مطمئن ہویا لیکن دل رجیا نہیں ذرا بلند ترین درود تلاوت فرماؤ محمد والے بہت شکریہ کرو جی نوکری شروع سلامت رہو اعوذ باللہ اللہ درود چاہن لے بابا ہوئے درود پڑھو محمد والے محمد اللہ اشرف الانبیاء والمرسلین حیا کا چمن کھلا ہے حسین کے صدقے بے شک بے شک کوئی ایک لمحہ ضائع نہیں بڑی محبت نال سادات دی نوکری سلامت رہو خطبے دے بعد عادتاں نہیں عبادتاں انہاں دا ذکر کرنا سمجھدا واجب جنہ دی وجہ تو اللہ کائنات بنا چھوڑی
میں کوئی ایک سن یاد ہے حسین سب تو تھوڑا میں پڑھنا ہے آدھرانا کوئی منے تا بھی علی علی کوئی نہ منے جاہل زمانہ کملہ زمانہ علی دی برابری علی دے مقابلے علی دی عریصہ اہلیان اسلام آباد بند کمرہ نہیں سرگوشی نہیں کسے دے کندے میرا مو نہیں ممبر حسین دے کھڑ کے زمانے قدس نے جانا عباس دے بابے دا مقام کیا ہے او بلے سی جندے اندر علی رہنے ہیں کس طاقت دنا میں علی کس جرت دنا میں علی علی دی فضیلت دی بابا جی سبحان اللہ پہلی سطر بادشاہ دی فضیلت دی علی اوکھا پچنا ہے تے جنہاں کو پچدا ہے پھر وہ بہلول بن دین میرے دا کتنی محبت تے مودت نہ لائے ہو کوئی منے تاں بھی علی علی کوئی نہ منے تاں بھی علی علی زمانے کو ایز ادا کر دی حیثیت جشن چالنا عباس دے بابے دا مقام کیا ہے کس طاقت دنا میں علی کس جرت دنا میں علی کس پاور دنا میں علی ایس علاقے آلیا ممبر حسین دی قسم جیندے بچے آندا ویلے جو ٹرنا قرآن بڑھ ویلے او بادشاہ کو علی یاد بولو نا یار مجلس سنن واسطے آئے ہو مجلس تو ہن شروع ہوئی ہے علی ودھایا شیعہ بڑا اعتراض ہے نا ساڈے اوپر کہ شیعہ علی ودھائے نے جی پاکستان دی نمائندگی ہے 7-8 کیمرے میرے سامنے تو جو ادے شیعہ علی ودھائے نے میرا چیلنج ہے دنیا دی گل کر رہے ہاں ورلڈ دی گل کر رہے ہاں کوئی ایک ایسا شیعہ سامنے گھینا جڑا لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو پہلے علی ان ولی اللہ پڑھ دا ہوگے نہیں نہیں تیرا میں آ رہے نہیں یار کوئی ایک سامنے گننا شیعہ علی ودھایا ہے شیعہ نہیں ودھایا اس اللہ اعتراض دیتیا اس اللہ نے مقام لیتے لقب ہے میرے مرشد بابا جی ابو تراب ہن چہرے دیکھ سکے تیری محبت لقب ہے بابا جی کالے کپڑے والے مومن آزادار سارے مرشد دا ابو تراب کیا مطلب بولو جی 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 مٹی کا باپ مٹی دا پیو علی ابو تراب اتھو علی علی ہو سی علی ابو تراب علی مٹی دا باپ ملا جی بکواس بند کر علی ابو تراب تیرے بابے کو مرنا پوسی جتو چڑھ دے اور رقبہ بھی علی دے جتا لہن دے اور ملکیت بھی چشم بدو اللہ نظر بدو محفوظ رکھے دین آ گیا سستا لوگ بن گئے دین دے ٹھیکے دار جلے موسم دا احسان بھول گئے 1400 سال ہو گئے بابا جی سادات میرے سامنے تشریف فرماؤ صرف پاک شبیر دے ممبر تو حسین لے لاکر علماء اکرام یہ گل پہ دسے نے جو اس اللہ دے جہان تے سید آدے پتران دا قرضہ کتنا ہے اج میں اور دسنا چاہنا جو اے اللہ دی مخلوق لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا لے مسلمان علی دے بچیاں دے مقروض کتنا ہے سیدان دا قرضہ کتنا ہے اس بندے تے قرضہ ہے جس دا ضمیر باقی ہے جس دا ضمیر ہی نہیں ہو تو مردہ لاش ہے وہ جے دھرتی دے اور دسنا چاہنا اللہ دے جہان تے میرے حسین دا قرضہ کتنا ہے پہلے تو آخری نمازی تیار کر رہا حیا کا چمن چمن قلعہ ہے حسین کے صدقے جہاں کو رزق ملا ہے حسین کے نہیں تید ہو سکی نا جڑا کھانا ہے وہ تو بولے نا جہاں کو رزق ملا ہے زندگی ہو رہی حد چھوڑ ایڈی بڑی عبادت ہے جہاں کو رزق ملا ہے حسین
نتیجہ جنت تو بھی خوبصورت جہاں کو رزق ملا ہے حسین کے صدقے عرض کر رہا لگا کے ہر کو گلے ایسے کہا یہ غازی نے اے تو بھی میری عزت سے بچا ہے اللہ تورے بچے اندھی زندگی دراز فرما اللہ نظر پر تو معاف ہو آباد رہو مولا تو زندگی کرے باب دس آئے سلامت ہو سلامت رہو ٹھیک ہے حکم ہے دوبارہ یہ لائن لیکن مودت دے سمندر چیئے جی سونی تو بھی آنی ہے نا میرا دل رہ نہیں پیا سکتا میرا دل ہے علی بادشاہ دی ایک فضائل دی ہو ستر دن آپ دی جھولی پہلے تو آخری بندے تھے اسلام آباد ہے چنے ہوئے لوگ میرے سامنے تو دی تشریف وضاحت دا ٹائم ہی نہیں عرض کر رہے ہیں جس دل میں شاخ شاخ کے الفت حیدر کھلی نہیں کیویں بلندے ہو یار جڑے چوکی دی بیٹھے ہو اس کو کبھی سکون کی دولت اس کو کبھی سکون کی دولت جیو اس کو کبھی سکون کی دولت ملی نہیں حق ادا کرنے اس کو کبھی سکون کی دولت ملی نہیں عرض کر رہا ہم کو تو بس زندگی نے دیا ہے یہی سبق اس زندگی پر لعنت ہو جس بے علی اللہ توری زندگی کرے مرشد سلامت رہو بہت عزت دار اور خوبصورت انتہائی خوبصورت فرشتے مولا حسین دے ذاکرن دی مولا سب دی نوکری قبول فرماوے بڑے عزت دار سید بڑی محبت کرنا لے لوگ بادشاہ حسین دی گلی ایک شیر بس وقت ہی اتنے مولا حسین بادشاہ دی گلی پانچ سال دا بظاہر میرے مرشد دا سانے کھیڑ نہیں تبلیغ اسلام کر رہے ہیں دعا کرنی ہے جی اللہ توری بزرگی سلامت رکھے گلی اچرنا کون دور دے رہن والا تہاڈے جھولی والے بچے جان دین راہب خواہش کیا ہے بولو اولاد سفر کتنا ہے بہت طویل دربار کتنا وڈا ہے میں کوئی دیکھ سو کوئی عام دربار نہ ہے جی واللیل دی زلفاں دا دربار ہے ہاں جی اس دربار جا کے منگے نہیں جزاک اللہ جی جزاک اللہ تائید ہو گئی بزرگاں دی پوچھے تو جو کائنات کو انج دہ دے ہو میں پورے عرب اچھ تو اڈی سخاوت دی ہیں دھومہ سن کے آیا میں قصیدہ شروع پہ کرنا میں سنے آئے بلائل دی ہیں زلفان اللہ رسول پوری کائنات انج اپنے سامنے رکھ دے جی میں بندہ اپنی حد دی ہتھیلی دیکھے بولے کرو جوانوں سونے لگ دے ہو اگر اے سچے پھر لوح محفوظ دیکھو کیا میری اولاد لکھی ہوئی ہے اتنا ایک سوال ہوئے زمین تے بہ کے حسین دے نانے لوح محفوظ انج لٹھی تے فرمایا راہب نہیں لکھے مقدر جاگ پہ مولا حسین دی گلیے چاہے سلیمان نے سوال کیتا اس گلیے چھ پریشانیاں مکدی ہیں مندے رومے نامن
سبحان اللہ جی سارے جان دے نال الحمدللہ امام حسین دے کرم نال ایک ست ملے کیڑا بندہ نہیں جاندا تو کیوں رونا ہے سچی زبان والے فرمایا ہے کہ میرے لوح محفوظ تے لکھے نہیں ہن میں اسلام آباد وچ کھڑ کے ایک لفظ آکھن والا پھر اسے رسپانس نال میں قصیدہ شروع کرنا ہے اللہ کرے میں جی میں چاہنا اوے تسا لفظ وصول کرو تے میں تھوڑا ایک سیکنڈ بھی ضائع نہ کراں او سا کیا روندا اس واسطے ہاں سچی زبان والے آپ فرمایا ہے کہ میرے لوح محفوظ تے نہیں لکھے حسین جس ٹائم اے سنے نا جو راہب رو کے پیا دے نہیں لکھے بادشاہ قدم روک کے سلیمان دے پاسے دیکھ کے آدے نانا جی این دور دے مسافر کو آکھو نا نہیں لکھے تو میں حسین لکھوا سکدا اللہ حد کسے کمینے دے محتاج نہ کرے بس جی بہت شکریہ میں مطمئن ہو گیا سبحان اللہ میں مطمئن ہو گیا لیکن پریشانی بھی بدی سفید ریش اللہ سلیمان سچے آندا سچا صحابی لکھا سکدے دھیمے دھیمے لہجے نال ہولے ہولے رہ باقی ہے بزرگوں لوہے محفوظ تے نہیں لکھے اے کسے عام بندے دی گارنٹی نہیں رسول فرمایا ہے جو نہیں لکھے جڈا لکھے ہی نہیں بزرگوں پھر اے بظاہر پانچ سال دا بچہ میری اولاد لوہے محفوظ تے اللہ کو لکھوا سکدے کیا اے اللہ کو میرے کو پتر گھنا کے دے سکدے سلیمان فرمایا ہے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین ذکر دکھیندا نہیں ذکر دا لطف بھی نہیں دے زندگی دے سکون دا نام ہے حسین دی مجلس بن جا سوالی تو بھی بابا جی زہرا دلال دا دیکھ تو ایندا واسطہ منگ لے دعا رب جانتے حسین
کیا مسئلہ ہے؟ سبحان اللہ اللہ تو زندگی دراز فرماوے صدقے بھائی صدقے میں ایک شعر پڑھنا ہے مولا زندگی کرے ضرور بادشاہ جی ضرور لیکن جس شعر واسطے سرکار بابا جی مولا تو زندگی کرے میں یہ شعر تورے واسطے پڑھ لگا میں بہت زیادہ محبت اور مودت رکھدا تہاڈی ذات نال اللہ زندگی دراز فرماوے میرے پاس رکھنا بھائی جڑے شیر واسطے میں بات شروع کیتی ہے رب جانے تے حسین جانے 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 ساتھ ملے جانے بولو ساتھ ملے بابا جی شیر سننا ہے میرا دربار دا سفر ہے نیاز مولا آدھے آؤ میں نسان جو حسین کتنا بڑا لجپال ہے سبحان اللہ کیتی حسین میری جھولی آباد وقت کیا ہے بھائی جان کیتی حسین میری جھولی آباد ست پتر دیکھے آنکھیا راہب تجھا رب جانے نعرہ تکبیر نعرہ رسالت اے پٹیاں پورا نہ خاندان آ گیا جی تے پلا وینا نہ بہت شکریہ یا سارت الحسین میں آخ رہا پہ لبیک یا حسین زور نال بولو یا سارت الحسین یا سارت الحسین نعرہ حیدری جیو بھائی جیو سبحان اللہ سلامت رہو اللہ سعادات دوہڑے قیامت تک آباد ارشاد فرمائے ہاں جی امتحان ہے یا جیتے رہو بسم اللہ پڑھ دیو پہ چوبگے موت سبحان اللہ چلو اللہ تُرے بچیاں دے زندگی دراز فرماوے سر بسم اللہ اچھا جی بسم اللہ مولا سلامت رکھے رب جانے تے حسین جانے
رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے میرا نصیب دے وچ لکھی نہیں اولاد کیتی حسین میری سلامت رہو کیتی جی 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 ٹائم دے ساتھی بہت شکریہ سبحان اللہ پیر دروڑا لا کڑائی توسدی آئی
بی آئی روک پیا دل جد بس دی آئی بابا علی لک لک قرآن سنتا آئی آدھائی زینب میرے سامنے ٹلے ہاں اچھا بولے ہاں او میں دیکھا کی میں ٹل دیئے صدقے مجلے سے قیامت صاحب جناب ذاکر زینب آباد جنڈیر اور انتو بعد جناب عقیل آباد